زين څنګه یې؟ خیر دی. زين ستاسو ورور، ستاسو ملګری زين خان. امید لرم په ټول بخیر. دا وخت چې کوم دی کنه، زه خپل ورکور کې نرسنګ کمپیوټرنګ کار کوم. دا هغه وس موږ سټارټ کړل دی تقریبا پرسو چې کوم دی کمپلیټ کېدو والی. دا وخت تاسو ته خپل ځای چې کوم دی کنه اخیم چې ستاسو وای نه لاؤنچ ہی ہوئے کمری کچن سائٹ دادوں گا چکن دے مان لاؤ دے کون نہ باہر کم لے کچن دے مان لاؤ لاؤنچ نہ باہر رکسم فوٹ بوٹ دے دا ہم دا غلط بوٹے دے خواب کی سائٹ تا والٹی دی بہت اوسخ ہے ابھی خوبا نہیں دی دے سائٹ اپنے کٹانگوان والا لی مونی بوٹے میں کھی دے بہت جگہ خیال میرا دیری سائٹ دے دانا پیل ہنڈا دے جو رکھوٹ کر تھا اسے بھی انشاءاللہ پھلا دو رکھ دے خدا بو لکھوانی لاچی لکھتری دیری سائٹ تھا اور مغلی چنار دے اور نامونی بوٹے دے چاہ بھی رو بس وہی نہیں مرکار بکی وشو مرکار بکی نار آوان دے دی بوٹے دے ہم لکھو کے زین چوتا فارسی ملوائی ہوا بلگر بکی ہمارے کام میں سہن کا اوپر مکتا جانور بوٹے دی چاہتے میرا غلال دی بوٹے دی پر خدا نہیں دا دا ہم لوگ پتی دے بل بادام بوٹے خیم پر ہاں تے دے لبا کے مالٹی دی ہاں بیا بے کے مالٹی دی بیا بادام دے بل بادام وغلال لگ یہ بنا مالٹا دا سودا دی دی ولی دا دا سوائی نہیں پھر ہر وڑی دی سو بکی نور دی خو سلائی ترہ گل کری فیم کرا ایک سائڈ کم مان نہیں سوں گا سامان وامان مگر نہ کو کور سائڈ تھا نہ کا جگہ تھے وہ مدان نہ ٹڑی دی میرے کے تو ملٹا تھا کم کے نور مال دی یا مٹا دی کم لگا یا اچھی کرا ہے انشاءاللہ تعالی ہوئی نے اگر لگا کہ بس مٹی دی وہ کم کے بیا دل دی بند کر والا نے چا ہم اس کا پورا ماشاءاللہ کر چھے دے ہم نے کہ بیا دل کے بل کو دے مچینار دے تو وہی لکھے بھی چھوٹا نہیں چاہتا